آ بے دلیں مردم پرچیا بی چہ مادرا۔ کہ ہمت و ہاٹی برتگا شاہیں قادرا و براتی کہ دیریں از وتی براتانی۔ السلام علیکم گلیں راج، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ واجہ مسلم صاحب تو وش ئے؟ جوڑے ڈڈے۔ ناکو صالح تو وش ئے؟ جوڑے ڈڈے ارتے۔ مرچی ما سفرے بنگیج کتا، دیم پہ اپسکان ئے۔ اور واجہ مسلم ما چی مقصد ءَ روگا ایں؟ ما واجہ مردمی مزاج پرسی ءَ روگا ایں، عیادت ءَ کنیں۔ جی ہاں۔ مردم اپسکان ءَ چاری بوتگ۔ اچھا، باز وش۔ اور ادا مئے گاڑی پنچر ایں، میش نرم جاگہ، میش نرم ادا، انگت گاڑی پنچر ءَ گرگا۔ جی ہاں۔ اپسکان نزدیک۔ اپسکان نزدیک کہ ما روگا ایں۔ اور مئے گاڑی پنچر کتا۔ استاد تو چون ئے؟ ٹیٹ ئے وش ئے؟ استاد لک منت کہ اوشتاتا مئے واسطہ وقت وتی داتا، تئی لک لک منت۔ صاحب چی حال ایں تئی؟ مئے آس، مئے آس، نظر آباد، زندہ آباد۔ دگہ تو ٹیٹ ئے؟ شار اللہ سلامت کنا۔ منتوار جا، منتوار، منتوار۔ اور دلاور تو موسم ٹیسٹ زورگا ئے نا؟ ہاں، زبردست۔ اور موسم جمبریں اور باز وشیں، انو ای جاگہ میش نرمیں اور باز وشیں۔ ہمشیں، یعنی محنت کتا گوں، ٹائر بوتکا گوں، دگہ کار نہ کتا، بلے محنت کتا، پشم کشم گوں مگئی۔ اور شمارا مرچی اپسکان سفریا بریں۔ اور منی ہمراہیں واجہ مسلم مئے وائس چیئرمین، مئے تمپے واجہ مسلم صاحب اور دلاور جان، دلاور آسکانی اور سنگتاں مئے نظر آباد ایں اور ڈاکٹر ملا صالح صاحب اور ما ہمشی سفر وتی بنگیج کتا۔ تو من شما زانے من ولید داؤد صاحب، او صاحب نا، ولید داؤد یوٹیوبر۔ اور نو ہمیشی، مسلم صاحب، گڑا موسم مرچی تیار چون؟ مزہ، مزہ وشی نا؟ مرچی سک وشی۔ منتوار، منتوار۔ چشمہ بلے ولکم۔ یعنی دری کناں تو چے؟ اچھا، اچھا، وائس چیئرمین ہو جا، گپ و زورگ لوٹی در کتا۔ بلے منی پونزا پیٹے منی حالا۔ چمے کنا۔ پونزا پیٹے۔ ہمشی گلیں راج مئے سفر پدا بنگیج بوت دیم پہ اپسکانا۔ واجہ ملا مزار دیوانا باز لائقیں بلوچے اور آئی برات امین چاکر باز ہم لائقیں مردمی، باز وشیں وشی بوت۔ اور واجہ امین گو کہ منا تقریباً بلوچ 35 ہجرہ بلوچ مثال خاندانانی گون اور پدا مارا بلوچی خدمت بوت مئے۔ او بھئی واجہ مزارا وشیں ترتیبے بنائینتا، شوقیں باغے۔ او ماشاءاللہ دچا۔ کنر چون براں۔ اے کنر واجہ۔ ایشی اوشان واجہ مزار باغ کنر۔ او۔ دگہ صاحب تو وشے؟ شکر الحمدللہ۔ اے مئے تروزتکیں۔ اے جا باغ ایں۔ دا بلوچی پیمازاں۔ اے واجہ مزار باغ ایں۔ باز زبردست، دل وش بو۔ شوقیں پیماز، شوقیں دار اپسکانے۔ او کنریں کنر۔ کنر چپ چاگرد کنراں شوقیں۔ آؤ پدا آ کنر نا، پنسیں کنر، آزادیں کنر، ملکی۔ ایوا، زبردست۔ اور واجہ مگو کہ من یوٹیوبر آں، گڑا گوشی اسحاق خاموش ہوں۔ تو گڑا اسحاق خاموش مگو، دومی اسحاق خاموش منا۔ کنرے وریں وریں۔ زبردست۔ اسحاق خاموش، ور بلائیں نامی۔ اللہ سلامت کنا، بلے پدا ہم مئے براتیں۔ وہد کتا مرد کہ حاسد درگاہ۔ اے واجہ ہمبیں بانکلیں کہ ماشاءاللہ ما اودا چیان توکائیں۔ مارا بلے چین تامبل کجی۔ ادا چا چونیں شوقیں شوقیں مچ کشتا۔ شیخ سرور گسریں ماشاءاللہ۔ شیخ سرور گسر چو ڈولدار نہیں۔ گڑا مردماں گو واجہ چاریں چیز چیاں دنیا ءِ توکا کہ مردا بہ بنت؟ گوشتی چاریں چیز، گوشتی بلوچی پیش، بلوچی ساد یعنی کلڑ، ہاں، وڑا کلڑ، شک کلڑے پر بھی پدا۔ اڑے گواتگ، شیشہ بلوچی گواتگ۔ او، اے وشیں چیزے۔ انچیں، جی۔ رئیس رادو ءِ بھی جاگہ است۔ رادو۔ رئیس رادو ءِ لوگ است۔ رئیس حاجونان۔ طلب مئے پتا شے ہدا دات، ذات گاجیزئی ساکرہ کوٹدا۔ پدا گپ و ترانا بعد ما مثال سبارگ، مارا واجہ داشت سبارگا اور ما سبارگ ہم کت اور مزاک کو، گوشی تو منی شوقیں گوارزتکے، تو بیا منی کشا بنند۔ اور واجہ مزار باز لائقیں جوانیں مردمی۔ سلامت بات۔ نگورہین یک کاٹار عجب استاد جوان کنت، مشت و بر چاکاں پلک و سبزی مان کنت۔ گندے پنجگا چون شیپی تو ہزار۔